تسكنه أرضك طوعا وتمتعهم يا طويلة. اللهم صل على محمد وآل محمد. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی. نعرہ حیدری یا علی. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مردہ باد. یزیدیت مردہ باد. دوہاں جہاناں دی سین تے دشمن تے لعنت بے شمار. صلوات علی محمد دی ذات تے. دعائے خالق عالم مومنین مومنات دا پاک مقام تے ٹرائے قبول منظور فرماوے. جو جو نیک حاجات لے کے آئے ہو میری بارہویں سرکار اپنے دربار چ قبول منظور فرماوے. علی کا دل زہرا کا چین راضی ہو. علی کا دل زہرا کا چین راضی ہو. یہ لازم ہے شاہ مشرقین راضی ہو. اور بتا دیا نبی کے طویل سجدے نے نماز اس کی ہے جس سے حسین راضی ہو. جنت کا سلطان حسین ابن علی ہے. جنت کا سلطان حسین ابن علی ہے. منہ بولتا قرآن حسین ابن علی ہے. مانا کے مومن کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین ابن علی ہے. قبلہ جنت جسے کہتے ہیں وہ کربل کی گلی ہے اور اس دشت کی آگوش میں تقدیر چلی ہے. انسان کی شہرگ میں خدا ڈھونڈنے والوں توحید کی شہرگ میں حسین ابن علی ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بابا سے بلند علم الاولین والآخرین
اکبر فاروق اعظم یا امیر المومنین جب اوج کمال دیتا ہے خدا کسی کو جب اوج کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے اور کسی بشر کو پرکھنا ہو یا علی کہہ دو یہ وہ عمل ہے جو شجرے کھنگال دیتا ہے فضائل قصیدہ عظمت بی بی عالیہ حسین دا ایک سونی صلوات بھیجو آل محمد دی ذات تے صلی اللہ محمد و آل محمد پھر بھی اپنی اپنی دعاواں دی مقبولیت واسطے صلوات آل محمد دی ذات تے آباد رو کیا بتاؤں مقام زینب کا کیا بتاؤں مقام حوالے کرن لگ تیرے در پر بھی آئے گا جبریل تو بھی ہو جا غلام زین تیرے در تو بھی ہو جا غلام زین
عظمت کیا توقیر کیا شان کیا ہے اللہ اللہ ہا اور تیری قسمت تجھ کو آیا سلام زین آباد رہو حیاتیوں اللہ God.
ایک شہزادے دی عظمت اور بیان کراں صلوات علی محمد دی ذات تے پڑھو اللہم صل علی محمد و آل محمد سب سے چھوٹا یہ بظاہر تیرا علی اصغر ہے سب سے چھوٹا ظاہر تیرا علی اصغر ہے سب سے چھوٹا یہ بظاہر تیرا علی اصغر ہے پھر بھی توحید کا ناصر تیرا علی اصغر ہے اور پیاسی کو دیکھ کے دریا کے دل بند ہوئے پیاسی کو ایسا سمندر تیرا علی اصغر ہے صبر کا ایسا سمندر تیرا علی اصغر ہے سب سے چھوٹا ظاہر تیرا علی اصغر بابا لوائد کی شان میں بلندر سلوات اللہم صل علی محمد و آل محمد وزر و بادرو کائنات دو قیمتی شیر اور تیر کھا کر بھی جو قاتل کو قدر جنگ میں ماہر تیرا علی اصغر ہے کس قدر جنگ میں ماہر تیرا علی اصغر ہے بس رو تباد رو فضائل دا حصہ مکمل ہویا دو یا ترے وین کرنا چاہنا اج مکمل شہادت آغا صاحب پٹھن اس شہزادے دا جنازہ جڑا ماں نو ماں نہ سٹ سکدا ہا عزادارو عظیم قربانی جناب رباب دی سب تو چھوٹا شہید جناب رباب دا پتر ایک مقتو ایک مقتول کو کربل وچ بات سنو ایک مقتول کو کربل وچ تے شبیر نے خود دفنایا
رب جانے کیو جئی قبر بنائی شاہ کیو جیا کفن پوایا او پور نائی اپنی غربت دے تے جڈا پتر کواب سمایا حیران ہمیں کیوں قبر بنا کے وہ چایا پنشان مٹایا بس دے رو آباد رو قربانی لے کے جناب رباب نے اپنی قربانی تیار کیتی جناب حسین دے ہتھاں دے دتی کربلا دے میدان جائے ایک بے کو دیکھ کے آندن ایندی ایک نہیں مننی کربل وچ تے باویں لکھ قرآن اٹھاوے ایندی ماں ولی آئی ہاتھ رد پاسے تے وی اٹھدا باندا ادارو کمینے نے اصغر نو او تیر مارے جیرا جنگلاں چ حیواناں نو ماریا ویندا سی ادارو جٹا لے گیا پیو دیاں تلیاں توں تے اکبر دا کم سن ویرے کدی ریت تے ڈیندا اے پتر اپنا کدی خالی ہاتھ شبیر او کر کے خیام دے پاسے آکھے غربت دی تصویر تینڈا ویر سکینہ کھاس لیا ہے وہ حرمل دے وزنی